مرحبا بكم الناس الكل في الكوريكسيون تاع اخر اكزرسيس من الاكزامان تاع المات اللي جا في باك 2019 في جامعه ليكونومي وجيستيون في السيسيون برينسيبال. دونك ليكزرسيس هذا يحكي على لي سويت وبغيت نقراو مع بعضنا لينونسي. دونك قالك سوا لا سويت réelle UN définie par sur n par u0 égale à 0, un plus 1 c'est égal à 2 sur 1 plus un pour tout n appartenant à n. Donc, c'est une suite récurrente. Une suite récurrente, c'est une suite qui est définie par son premier terme, u0 égale à 0 l'année, et une relation entre un plus 1 et un. Et l'année, un plus 1, c'est égal à 2 sur 1 plus un. Donc, on va la première question. Petit 1, petit a, calculer u1 et u2 et en déduire que la suite un n'est pas monotone. Donc, احنا شنو نعرفوا كي suite تبدا monotone. Suite monotone, يا اما باش تكون croissante يا اما باش تكون décroissante. كاين croissante pour tout n عندنا un plus 1 اكبر من un وكاين décroissante pour tout n عندنا un plus 1 اصغر من un. Donc كاين croissante باش نلقاو forcément u0 اصغر من u1 و u1 اصغر من u2 وكاين décroissante باش نلقاو forcément u0 اكبر من u1 و u1 اكبر من u2. Donc باش ما تكونش مونوتون اش لازمها تكون لا كرواسونت لا ديكرواسون. دونك نورمالمون شنو باش نلقاو؟ يا باش نلقاو ال u1 اكبر من ال u0 وزاد ال u1 اكبر من ال u2 دونك كرواسونت ديكرواسونت، يا اما باش نلقاو ال u1 اصغر من ال u0 وزاد اصغر من ال u2 دونك باش تولي ديكرواسونت كرواسونت. هاد نصالحوا ببعضنا ونشوفوا اسكو اون فا اوبتينير سو ريزولتا ولا لا. دونك نبداو نحسبوا بعضنا. عندنا ال u1 هي ال u0 بلس 1. دونك كي نرجع لل un بلس 1 en fonction de un هيا لهنا جوست نعوض ال n بالزيرو. دونك باش تعطيني 2 sur 1 plus u0. نعرف ال u0 هي c'est égal à 0 دونك باش تعطيني 2 sur 1 plus 0 اللي هي c'est égal à 2. ال u2 كيف c'est u1 plus 1 donc c'est égal à 2 sur 1 plus u1 c'est égal à 2 sur 1 plus وال u1 حسبناها لهنا c'est égal à 2 donc نعوضها بال 2 باش تعطيني donc الكل est égal à 2 tiers. donc كي نجيو نقارنو شنو نلقاو اللي ال u1 اللي هي 2 أكبر من ال u0 اللي هي 0 ونلقاو زاد اللي ال u1 اللي هي 2 أكبر من ال u2 اللي هي 2 tiers. donc السويت نتاعي لا هي croissante ولا هي décroissante. donc je peux conclure que ma suite n'est pas monotone. وهكا نكونو جاوبنا على السؤال ونتعداو للسؤال اللي من بعده. الكيستيون اللي من بعد اللي هي petit 1 petit b قال لنا montrer par récurrence, donc on va utiliser la méthode de récurrence, que pour tout n appartenant à n un entre 0 et 2. donc خلينا نتعداو ونخدموها. donc قبل ما نتعداو نجاوبوا على الكيستيون نذكركم بالبرانسيب de récurrence. البرانسيب de récurrence شو يقول si on veut vérifier une propriété pour tout n appartenant à n, أول حاجة لازمنا نعملوها on vérifie que cette propriété est vraie pour le premier élément. donc il va n appartient à n premier élément باش يكون n égale à 0, il va n supérieur ou égal à 1 n باش تكون égal à 1 ainsi de suite. une fois qu'on a vérifié que la propriété est vraie pour le premier terme اش نعملو؟ نتعداو on suppose que la propriété est vraie pour tout n et on vérifie qu'elle est vraie pour n plus 1. Donc, montrons par récurrence que pour tout n appartenant à n, on a le un inférieur ou égal à 2, supérieur ou égal à 0. Donc, on va vérifier pour le premier terme. Vu que n appartient à n, donc le premier terme, n c'est égal à 0. Donc, nous cherchons u0. u0, c'est une donnée du problème, c'est égal à 0. On a les 0 supérieur ou égal à 0, inférieur ou égal à 2. Donc, l'année, on vient de vérifier que la propriété est vraie pour n égale à 0. On va supposer que la propriété est vraie pour n, et on va vérifier qu'elle est vraie pour n plus 1. Donc, on va supposer que un محصورة بين الزيرو والدو. اش باش نعمله؟ باش نزيد واحد من الشيرات الكل. دونك باش تولي لي ان باش تولي لي 1 بلس ان، من هنا 0 باش نزيدها واحد باش تولي لي 1 بلس 0، 2 باش نزيدها واحد باش تولي لي 1 بلس 2. دونك باش تولي لي 1 بلس 0 باش تولي لي 1 و 1 بلس ان باش تولي لي 1 بلس ان، وال 1 بلس 2 باش تولي لي 3. دونك اش باش نجي نعمل توا باش نجي نعمل لانفيرس. دونك 1 l'inverse نتاع 1 هو 1 sur 1, l'inverse نتاع 1 plus un هو 1 sur 1 plus un, والinverse نتاع 3 هو 1 tiers. Et bien sûr, l'inégalité باش تتقلب كانت inférieure ou égale باش تولي supérieure ou égale، على خاطر نعرفوا كي نعملوا l'inverse l'inégalité تتقلب. Donc توا شنو باش نعملوا توا on va tout multiplier par 2. Donc 1 sur 1 اللي هي 1 multiplié par 2 باش تولي لنا 2.
1 sur 1 plus UN multiplié par 2 باش تولينا 2 sur 1 plus UN و 1 tiers multiplié par 2 باش تولينا 2 tiers. دونك اش ولا عندنا؟ ولات عندنا 2 sur 1 plus UN inférieur ou égal à 2, هذا le résultat اللي حشنا بيه, ou supérieur ou égal à 2 tiers. ونعرفوا les 2 tiers supérieur ou égal à 0. Donc 2 sur 1 plus UN supérieur ou égal à 0. Donc au final 2 sur 1 plus UN supérieur ou égal à 0 et inférieur ou égal à 2. و 2 sur 1 plus UN هي شنيا؟ هي لهنا 2 sur 1 plus UN هي UN plus 1. Donc conclusion UN plus 1 بتاعنا باش تولي inférieur ou égal à 2 ou supérieur ou égal à 0 اللي هو الريزلتا المطلوب. Donc, la propriété est vérifiée pour tout n. On a pour tout n appartenant à n, un supérieur ou égal à 0 et inférieur ou égal à 2. وهكا نكونوا جاوبنا على الكيستيون ونتعداو توا الكيستيون اللي من بعدها. في الكيستيون اللي من بعد اللي هي petit 2 pose la suite جديدة اللي هي la suite Vn qui est définie sur n par Vn c'est égal à un-1 sur un plus 2 pour tout n appartenant à n. وجي طلب منا في البتيتا طلب منا de montrer que la suite Vn est géométrique de raison moins 1/2 et de déterminer la limite de Vn quand n tend vers plus l'infini. Donc قبل ما نبداو نجاوبوا على السؤال هات نخمو شويه. هو شنو طالب منا؟ طالب منا de montrer que la suite Vn est géométrique. كيفاش نوريو une suite géométrique بصفه عامه؟ نخرجوا من Vn plus 1 ونبداو نديفلوبيو في لي كالكول حتى لين نلقاو حاجه en fonction de Vn. جينيرالمون ومش جينيرالمون en fait لازمك تلقى un coefficient عدد مضروب في الفي ان باش تكون سويت جيومتريك. لهنا قال لنا لا ريزون الي موان ان دومي، معناتها انا لهنا كي باش نديفلوبي الفي ان بلس 1 لازمني نلقاه موان ان دومي في ان، على خاطر الكوفيسيون اللي نحكي عليه بكري اللي لازم تلقاه مضروب في الفي ان هذاك هو الريزون تاعك. دونك مادام عطاك الريزون هنا موان ان دومي معناتها نعرف روحي راني باش نكتب الفي ان بلس 1 ونبدا نديفلوبي في لي كالكول في الاخر باش نلقاه موان ان دومي في ان. ومن بعد جا طلب منا دو كالكولي لا ليميت دو في ان كون ان تون انفير بلس لانفيني. انا ديجا من هنا نجم نعرف الليميت دو في ان شنو باش نجم تكون، شنو باش تكون بلوتو. علاش؟ على خاطر سي اون سويت جيومتريك اللي الريزون تاعها موان ان دومي، وموان ان دومي محصوره بين موان ان و 1، ونعرفوا كل سويت جيومتريك الريزون تاعها محصوره بين موان ان و 1 باش تكون الليميت نتاعها سي ايغال ا زيرو. دونك يلا خلينا نجاوبوا على الكيستيون ونثبتوا الحكايات هذيا الكل مع بعضنا. دونك كيما قلت لكم باش نخرجوا من الفي ان بلس 1 باش نبداو نديفلوبيو في لي كالكول حتى كشي اللي نخلطوا الحاجه فوا في ان اللي هي باش تطلع لنا موان ان دومي فوا في ان. دونك هذه الفي ان سي ايغال ا يو ان موان 1 سور يو ان بلس 2. دونك الفي ان بلس 1 شنو باش تطلع؟ باش تطلع يو ان بلس 1 موان 1 سور يو ان بلس 1 بلس 2. دونك اليو ان بلس 1 باش نعوضها باش نجي لهنا باش نعوضها بال 2 سور 1 بلس يو ان. دونك هاكا 2 سور 1 بلس يو ان الموان 1 باش تقعد موان 1 وكيف كيف اليو ان بلس 1 باش نعوضها بال 2 سور 1 بلس يو ان والبلس 2 باش تقعد بلس 2. باش نقعد نديفلوبي في الكالكول نتاعي نتبع بشويه بشويه في الكالكول حتى هاكشي اللي فين باش نخلط، حتى هاكشي اللي نخلط ال 1 موان يو ان سي ايغال ا 4 بلس 2 يو ان. دونك لهنا شنو باش نعمل؟ لهنا لازمني نركز على خاطر انا حاجتي حاجه فوا في ان. دونك نمشي نثبت في ان هي يو ان موان 1 وين اش عندي الفوق؟ عندي لهنا 1 موان يو ان. دونك كيفاش نردها يو ان موان 1؟ ندخل عليها سيني موان. دونك لهنا باش تولي لي موان ونحل البارونتيز يو ان موان 1 ونسكر البارونتيز. هذايا بيان سور كان تحلها شنو باش تولي لك؟ باش تولي لك موان يو ان بلس 1 اللي هي 1 موان يو ان اللي عندنا لهنا. دونك هذايا رديناها كيما الفي ان. دونك قاعدة البارتي اللوطانية اش عندي؟ عندي 4 بلس 2 يو ان، وانا اش حاجتي من اللوطة؟ حاجتي ب يو ان بلس 2. دونك نجي نعمل نجي نخرج 2 اون فاكتور، دونك تولي 2 فاكتور دو يو ان بلس 2. دونك يجي نثبتها هذايا 2 يو ان بلس 2 فوا 2 اللي هي 4. دونك لهنا اش ولا عندي؟ ولات عندي يو ان موان 1 سور يو ان بلس 2 اللي هي شنيا يو ان موان 1 سور يو ان بلس 2 اللي هي الفي ان، ولهنا عندي موان 1 سور 2 اللي هي موان 1 دومي. دونك خرجنا من الفي ان بلس 1 لقيناها سي ايغال ا موان 1 دومي دو في ان. دونك لا كونكلوزيون شنيا؟ في ان ايت اون سويت جيومتريك دو ريزون. قداش؟ دو ريزون بيان سور التيرم اللي قدام الفي ان اللي هو موان 1 دومي. وهكا نكونوا جاوبنا على البارتي الاولى. توا اون فا كالكولي لا ليميت دو في ان كون n tend vers plus l'infini. دونك اش نعرفوا كيف ما قلت لكم ديجا في الوقت نقرا في الكيستيون في ان ايت اون سويت جيومتريك دو ريزون موان 1 دومي، وموان 1 دومي باش نعرفوها محصوره بين الموان 1 وال1. دونك اي سويت جيومتريك الريزون تاعها محصوره بين الموان 1 وال1 elle converge vers 0. دونك ليميت كون n tend vers plus l'infini de Vm c'est égal à 0. وهكا نكونوا جاوبنا على الكيستيون هذيا وتوا نتعداو على الكيستيون اللي من بعدها. دونك جاوبنا على البوتي 2 بوتي تا وتوا باش نجاوبوا على البوتي 2 بوتي بي. فاش طلب منا في البوتي 2 بوتي بي؟ طلب منا دو مونطري كو بور tout n appartenant à n un c'est égal à 1 plus 2 Vn sur 1 moins Vn.
معناتها يحبنا اون اكسبريم يو ان اون فونكسيون دو في ان. كيفاش باش نعملوها الحكايه هذيا؟ اون فيت هاي شفتوها لهنا في البوتي 2 لوrsqu'il a posé la fonction v1 c'est égal à un moins 1 sur un plus 2. باش نخرجوا من هنا باش نجبدوا اليو ان على شير ونكتبوا يو ان اون فونكسيون دو في ان، ولازمنا نلقاوها شنو؟ لازمنا نلقاوها يو ان c'est égal à 1 plus 2 v1 sur 1 moins v1. هاي نخدموها مع بعضنا ونثبتوا من الحكايه هذيا. Donc, كيف ما قلت لكم باش نخرجوا من الفي ان اللي عطاها لنا، دونك في ان سي ايكال يو ان موان 1 سور ان بلس 2. نجيو نكتبوها لهنا في ان سي ايكال يو ان موان 1 سور ان بلس 2. اش نعمل؟ نهز اليو ان بلس 2 نطلعها الفوق لهنا، جو ملتيبلي دونك باغ يو ان بلس 2 تولي لي في ان فوا يو ان بلس 2 سي ايكال شنو؟ سي ايكال يو ان موان 1. توا شنو باش نجي نعمل؟ باش نحلها اون فيت في ان فوا يو ان بلس 2 فوا في ان. دونك في ان فوا يو ان بلس 2 فوا في ان سي ايكال يو ان موان 1. ما تبدلتش من الشيره هذي. ومن بعد شنو باش نعمل؟ من بعد باش نهز اليو ان نجيبها لهنا ونهز الفي ان 2 في ان نهزها لغاديك. دونك شنو باش تعطيني؟ باش تعطيني Vn fois Un moins Un, donc Vn fois Un moins Un, ou le moins 1 moins 2 Vn, moins 1 moins 2 Vn. Donc, je vais نخرج لهنا Un en facteur, donc je lis Un fois Vn moins 1, donc Un fois Vn moins 1. ومن هنا باش تقعد كيف ما هي moins 1 moins 2 Vn. Juste حطيت الموان لبرا وعملت une parenthèse, donc رديتها 1 plus 2 Vn. donc من بعد شنو باش نعمل؟ باش نعمل يو ان لهنا باش نخليها، وباش نهبط الفي ان موان 1 نهبطها لهنا باش تولي لي موان 1 بلس 2 في ان سور في ان موان 1. دونك السيني موان هذايا باش ندخلو اللوطه باش تولي لي الفوق باش تقعد 1 بلس 2 في ان، واللوطه باش تولي لي 1 موان في ان خاطر دخل عليها لو موان. وهذا الريزولتا اللي طلبوه منا، دونك اون فيان دو لو ديمونطري. وتوا نتعداو لاخر كيستيون. C'est que ايش طلب منا في اخر question؟ قال لنا on déduire que la suite UN est convergente. Déduire de ça معناتها que le fait UN est égal à 1 plus 2 VN sur 1 moins VN. Donc شنو باش نعملو؟ on va tout simplement calculer la limite de UN. كي لقينا une limite finie on va dire que la suite est convergente. donc نتعداو نخدمو الخدمة هذي. Donc limite de UN quand n tend vers plus l'infini, c'est la limite quand n tend plus l'infini de 1 plus 2 Vn sur 1 moins Vn avec l'exercice c'est ce qu'on a démontré. C'est égal à شنو؟ c'est égal à 1 plus 2 fois la limite de Vn quand n tend plus l'infini, ou Vn c'est une suite géométrique, raison تاعها محصورة بين moins 1 ou 1, donc elle va tendre vers 0 quand n tend vers plus l'infini. donc باش تطلع لي 0, donc 1 plus 0, من l'autre كيف تطلع لي 1 moins 0, donc 1 plus 0 sur 1 moins 0 هي 1 sur 1 اللي هي c'est égal à 1. Donc, on a une limite qui est finie. Donc, conclusion, la limite quand n tend vers plus l'infini de un existe et est finie. Donc, un est convergente. وكنكونوا كملنا الكوريكسيون تاع l'exercice هذايا، وكملنا زيد الكوريكسيون تاع الاكزامان هذايا اللي جا في سيسيون برينسيبال نتاع باك 2019 بالنسبه لجماعه ايكونومي وجيستيون. ان شاء الله نكون فدتكم بالكدا، وان شاء الله تكونوا فهمتوا كل شيء. كان فما حاجه ما فهمتوهاش ولا عندكم دي كومونتير ولا دي سوجيستيون ولا تحبوا تسالوا على حاجه، تنجموا تخليو كومونتير اللوطه وانا تنجاوبكم عليه في اخر وقت. بيان سور ما تنساوش باش تعملوا ابونمون في الشانل نتاعنا، وما تنساوش باش تحطوا جيم على الباج فيسبوك نتاعنا اللي هي eduxtn. تلقاو اللين نتاعها من اللوطه، وان شاء الله معناتها نكون فدتكم، وان شاء الله المره الجايه على قريب نصلحوا ان اوتر اكزامان ولا نعمل لكم ان كور ولا اون اكسبليكاسيون. المهم انتم كان عندكم دي سوجيستيون خليهم لي لوط ان كومونتير ونشوفوا شنو سافا اتر بور لا بروشين فوا. وفي الامان وبسلامه.